بسم اللہ الرحمن الرحیم اب مورخہ 22/5/24 باندھے دائیوا درناک واقعہ وسلہ بمقام گندلی گلی قادری چرمین بنو سٹی چے چپیگا چے دائیو کور چننا دا یو واقعہ دے مرڈر کیس اسو پخل خاندان چننا او پیگا چے دے یو فریق نا درے کسان مڑ او یوٹ دینا زخمی او دبل فریق نا یو کس مڑ ترنگ اطلاع ملا اس لپ دے بنے ایف آئی آر نمبر 502 مورخہ 22/5/24 بجر میں 302/324/148 دا رجسٹر سا غلط کی وضاحت ہو گئے چھ پدے چھ دا کراس کیس تھا مرڈر کیس دوڑا فریقین نا پدے چھ دا یو مدعی دا شازیہ بی بی زوجہ بلکیاز دا زخمی دا پدے چھ دا مدعی دا او پدے چھ دے دیول ورونا نمبر ایک عثمان غنی عمران خان او سلیمان پسران ممتاز سکنا افغان کالونی پیشاور چھ دا دے دغا جائیداد لین دین سلسلے چھ دے حساب کتاب سلسلے تے پیشاور نہ رغلی اخبل خور تھا دا دو خور دلتا اروا دوا دے سلسلے چھ دو دلتا رغلی پدے چھ قتل سل او دبل کراس کیس سے د دخ کیس کوم کراس مدعی ادا فضیلت بی بی زوج عمر حیات پدے چھ ملزمان عمر حیات ولد نگزلی سکنا گنگلی گلی نمبر دو مراد ولد نگزلی اجاز ولد اجاز ولد نگزلی پی گچ ملزم ہدا او پدے چھ دائے قتل سوائے ہدا او دی دردناکی واقعی سرنگ اطلاع افسران بالا جناب ڈی جی صاحب ڈی پی او صاحب ترا سدلا نو اب دے پارا جی ٹی تشکیل کڑا او اب ڈسٹرکٹ ایکشن واخست جی ٹی سے مختلف ٹیمان شامل سل ٹیکنیکل ٹیمان شامل سل پدے سے مخبران پولیس ہم اس خلاص کرل مختلف اینگل سر مول دے بندے کار شوری کو بدا نمبر او باندے ڈیٹا باندے مش کار شوری کو دے سلسلے چ دا انکوائری لگیا وا چپ دے چپ 18 گھنٹوں چننا نا مشتا اطلاع ملا اس لا چھ دے دخ کیس کوم مرکزی ملزم دا انعام اللہ ول دے بلخیال دے آغا اطلاع ملا اس لا چھ دا روان دا او یو جنا بل دی کراتے تفیف کی دی روان دا او ایغا سلسلے چھ مورا فوراً ایس ایچ او سی ٹی او ما او التا نا کنا ترنگ مقام ترنگ بلستان نا کولا کولا لوش کی ٹائم پاس آغا ملزم کو موٹر سائیکل باندھ راغے او آغا ملزم مسلح کلاشن کو پو اغم و انتہائی حکمتی عملی سرا اریسٹ کو آد دخ کیس مین چکم بنیادی اغدا ملزم دا آپ دخ کیس سے اریسٹ کلاشن کوپ دا تاسو مختہ پروت دا کلاشن کوپ دا سندن ری کاور سو جب دا آپ دے کیس سے استعمال سوائے دا آو دا دے مل مقانوہ دا ہن دا دے چے مڈا ری کاور کو آو دا پیستول چکم آپ دے چے استعمال سوائے دا آدام ہوں دے دے ملزمان نمول ریکاور پڑا باقی پا دے کیس سے چکم پاتے ملزمان دے انشاءاللہ آغا مولا کوشش لگا اولا دا آغا مولا گرفت نانسی بچ کے رائے او کم چے مولا مرکزی ملزم و انام آغا مولا ایرس کرو باقی ملزمان انشاءاللہ آبا حضر نظر ایرسی او بیا مولا میڈیا مختفہ گو او زو بیا ہوں دا ملزمانو تا دا خبر رساؤں مقصی ما کڑی دا چے چکی سمحو کیسی آغا چے کب بلائنڈ مرڈری آغا غلا کیسی بل ڈاکیٹائی وغیرہ چے آغا بالکل بلائنڈی آغا پتہ نہ لگی دی نو دے اللہ پاک پا فضل کرم سر مجھ سر دا سے وسائل دی چے آغا مجھا ہر ٹیم انشاءاللہ آغا ٹریس کوائی سو آغا ملزمان مجھا لگرف نانسی بچ کے دائے